سائين ڀاء اشرف جو گم ٿيو آهي. جٻائي ۽ قمبراڻي ٻئي پاڻ ۾ سٺا شاعر آهن. پر هڪڙي ڀاء منهنجو دادلو دوست اٿو، هي جيڪو فرمائش ڪريو نالو وسري ويو آهي، بچپن جو يار پر وڏو ٿي ويو آهي، وڏو ماڻهو آهي. گڏ گڏ. ڇولا ماني ۾ مصالحو اهو وجهندو. پر ڀاء اشرف جو حڪم ٿيو آهي ته ڪيڏو ڪارڙو تيترو ڏکيو هوندو آهي ڀاء فيض محمد تاتڻ، پر ان کي ڪيئن تاتبو آهي. فرمائش خاص مامي ولي محمد صاحب جي ان ۾ رکي اٿئي ته محبوب کي به ايڏو ڏکيو آهي تاتڻ. پر عرض ڪيائين ربائي ۽ قمبراڻي جي ٿورڙي ٻٽن دوهڙن جي معنيٰ مقابلي جي ڳالهه ڪئي اٿئي. ٻئي شاعر ڀلا آهن يا. ماڻهن ويهي مينا ۾. گهري جنت لاء دعا. اتي به مون انور چوي اها ڪئي يا صدا ته صدقي پنهنجي محبوب جي مون کي محب ملاء. هو مون کي جنت ۾ جاء ڪانه گهرجي ٿي قمبراڻي. سڄڻ تو سان اوچتو. وري روائي. ها منهنجو ڪيان من اڙيو. اڙي ماڻهو پڙهن سبحان الله مون تنهنجو نانء پڙهيو. الائي تو سان اوچتو منهنجو ڪيان من اڙيو. ماڻهو پڙهن سبحان الله مون تنهنجو نانء پڙهيو. تو جي دران تڙيو ته مان نه بچندس مهر چوي. ڪڏهن اڇا ڪپڙا ڪڏهن ڪارا ويس، ها ڏاڙهيون وڌي ويون مٺا ۽ ڪم نه آيا ڪيس. عاشقن جو انور چوي نه ڪو وطن نه ڪو ديس، ڪيون کٿو کيس پٺيان وطن پرين جي. او پر دلبر تنهنجي ديدار ني وڏا وس ڪيم، الله جي پيارن تي وڃي پڙ باسيم. صدقا ٻيا به گهڻا ادا ٻچڙن جا به ڏنم، تڏهن به ڏسي ڪين سگهيم ڙي محرم هو محبوب جو. يا علي. هڪڙي هڪڙي شعر مان ڊرو ڪونه ٿيندو ادي فيض محمد جو ٽي ٽي شعر لاڳيتا ٻڌايائين. ڪانگل ڪوڙ نه هڻ ها منهنجو ڪونه ايندو من ٺار. پکيء وانگر پڃري ۾ بند پيو آهيان يار، نه کاڌو کائي نه پاڻي پيئي نه ٿو ڪري هار سينگار. ڪيئن اچي تنهنجي ڳالهه تي ڀلا انور کي اعتبار. جيڪو سڄو ڏينهن سهي آزار سو ڪيئن ايندو قمبراڻيء ڏي. ڪانگل ڪوڙ نه هڻ ڪر صفا ڳالهه سچي، نه ته ڪهي ڇڏيندوسين ڪاتيء سان تون ويندين ڪو نه بچي. اڙي انور ساڻ اچي ٿو ڪوڙ هڻي قمبراڻي چوي. ڪانگل ڪوڙ نه هڻ. تون ته سچي ڪر سچار، ته ڪٿي ڏٺي قمبراڻيء جو محب مٺو من ٺار. ڪانگل چيو ته لا اله الا الله محمد رسول الله ڪر ڪلمي تي اعتبار، ته اچڻ لئه عجيب تنهنجو بلڪل به چانهه تيار. لال موهيڙا اٿس منهن تي توکي پڪا ڄائين ٿو پار، اڄ شام جو سرڪار اچي لهندي. انهيء لاريء مان. پر پرين تنهنجي پاڙي ۾ مون کي ملي هئي دعوت، سڀئي ڪم سيڙائي ڪئي سڄڻ مون سنبت. سج بيٺي ئي اچي پهتس پرين ات، کاڌي پيتي جي نه هئي ذرو ضرورت. سوچيم ته ڪو ماڻهو ملي ڪيان ميڙ منٿ، ته اچڻ جو اطلاع ملي. من سڄڻ کي ستت، ماڻهو هڪ مليو ٻئي هنيائين سيني تي هٿ، ٻئي ٻول ٻڌايائين ته حاضر ڪبس هتي، پر صبح جا ٿيا ستڙ، موٽيو ڪين مهر چوي. سڄڻ سڄي رات. موٽيو ڪين مهر چوي. سڄڻ سڄي رات پئي ڪيم انتظار، نڪي ماڻهو موٽيو نڪا خبر چار. آئون انهي آسري تي ته اجهو ٿو اچي يار. سنجهي ستس مينهن ڪري ته ٿورو اٿم بخار. پوء سڀني چيو ته آرام ڪر، الا ڀلا صبح ڪبي گفتار. او اشرف پر مون کي ننڊ ڪٿي هئي ۽ ڪٿي هو قرار. ير سڄي رات سنڀار مون کي مهر هئي محبوب جي. اچي اچي اوپري مون ته گسائي ڇڏيا گس، ڪڏهن ڪٿي ڪڏهن ڪٿي ڏين تنهنجا ڏس، مون ته ملڻ لئه ڪيا وڏا آهن وس، پوء به ڪرين پيو ڪاوڙون، او توکي جانب هجي جس، اڙي ڏي ته نه ٿو شابس، رهندو ميارون ڏينهن مهر تي. وري قمبراڻي. ڊڄين ڇو ٿو ڊڄڻا؟ ها تون هڪدم هليو آ. عشق کي انور چوي تون بزدل ڪين نه بناء، اڳي پوء ته مرڻو آ بڳ ڊڄون ڇا جي لاء. اڳي پوء ته مرڻو آ بڳ ڊڄون ڇا جي لاء. سر وڃي ته وڃي هليو ته به اڳتي قدم وڌاء. آ جن جي مدد خداء تن کي ڪهڙو فڪر قمبراڻي چوي. او پر ڊڄين ڇو ٿو ڊڄڻا، اچ نينهن ڪيون نروار. عشق ۾ انور چوي هاڻي لڪڻ ناهي ڪار. سر وڃي ته وڃي هليو باقي ڊڄون ڇا لئه يار. هاڻي ڀل ته سڙي سنسار اچ قدم ڀري قمبراڻيء ڏي. دور ته ناهي دلربا جو ملڻ نه ٿو اچين. ڪلاڪ ٻن جو ته پنڌ آڙي جي نيت صاف رکين. پر الائي ڪنهن کان انور چوي او ٿو ڊڄڻا يار ڊڄين. جي توڪل ڪيو اچين ته قمبراڻي پري ڪو نه ٿئي. ڪالهه اچي هڪ ماڻهو آ مون سان ڳالهه ڪئي. ته هئاسين هڪ محفل ۾ پياسين رات رهي. اوچتو هڪ ماڻهوء تي وڃي منهنجي اک پئي. پوء ته ٻين مون کي ٻڌايو. سچ ته پهرين نظر ۾ سڃاتم ڪو نه سهي، پر پوء مون کي ٻين ٻڌايو، وڏا ٽهڪ ڏئي ته مرندو جنهن تي مهر هيو اهو ماڻهو سو اٿئي. ڇرڪ ويم ڇڏائجي ۽ دانهن وئي نڪري ته هل ڀيڻا هن ماڻهوء جي او ڪڏهن وڏي هاڪ هئي. ڏهن 12 سالن ۾ ويو صفا لوڻ لهي. اڙي جيئرو آهي مڙئي باقي سورن ساڙيو پئي لڳو. عبدالله ڪليري ۽ ممتاز ڪلهوڙو وڏي وارن جي خاص خاص فرمائش تي. ڪاش مون کان اي مٺا اڄ موڪلايون ٿو وڃين، پر داغ حسرت جو منهنجي دل تي لڳايون ٿو وڃين. او اوچتو ڪيئن ٿو وڃين ڏاڍي ٻڌايون ٿو وڃين، موت جهڙو تون مون کي صدمو رسايون ٿو وڃين. ڇنڻ واري توکي هئي اڳ ۾ ڇو نه ٿئي ڏسي، ائين ڪرڻ چڱو نه ٿئي، اڌ ۾ رلايون ٿو وڃين. ائين ڪرڻ چڱو نه ٿئي، اڌ ۾ رلايون ٿو وڃين. پاڻ کان پوء منهنجي گهر ۾ ڇا بچايون ٿو وڃين. مان بچس سو به وري ڪو چريو بنايون ٿو وڃين. ٿو وڃين ڪنهن جي سهاري هت ڇڏي دادن کي، اڙي دل نه ڪنهن سان لاء به اهڙو پڙهايون ٿو وڃين. عرض ڪيائين ته اي محبوب سائين! توکي مان پنهنجون ڪمزوريون نه ٻڌايان ها ته منهنجو حال هي نه ٿئي ها. ڇو ته محبوب جي اڳيان هر حال پيش ڪندو آ، عاشق ٿي ۽ غداري ڪري ائين ته ٿيڻو ئي ناهي. پر ان جو تو غلط فائدو ورتو آ، تو تي ڪا ميار ناهي. خاص طور تي ماما ولي محمد کي توجهه طلب جي ضرورت آهي. عرض ڪيائين. ته توکي تتر وانگر تاتي پالي. او توکي خون جگر جو پياري. وڏي مون غلطي ڪئي. وڏي مون غلطي ڪئي. تو جهڙڪ ڏني مون جيء چيو. تو سور ڏنا مون صبر ڪيو. تو جهڙڪ ڏني مون جيء چيو. تو سور ڏنا مون صبر ڪيو. مون کي ياد يا تو کان وسري ويو. او پنهنجي دل جو حال ٻڌائي وڏي مون غلطي ڪئي. سائين استاد ارباب علي ڪليري. ۽ ڀاء غلام حيدر ڪليري، استاد جعفر ڪليري جيڪي دوست آهن ڀاء جا. توکي تتر وانگر ٿا ڪي پالي ري توکي تتر وانگر ٿا ڪي پالي توکي خون جگر جو پياري وڏي مون غلطي ڪئي. وڏي مون غلطي ڪئي. وڏي مون غلطي ڪئي. وڏي مون غلطي ڪئي. تنهنجي حسن سندي مون حفاظت ڪيم، ٿي پهريدار پي پهرو ڏنم. شهر ڪنڊياريو باء پاس تان منهنجو دادلو دوست ڀاء ڇوٽو صاحب جي خاص ڇوٽو مستري ڊينٽر جيڪو آ. خاص انهن جي فرمائش ۽ ڀاء سڪندر علي گانگرو، ڀاء ماجد علي گانگرو. تنهنجي حسن سندي. ڀاء ممتاز ڪلهوڙو ۽ شهزور ڪلهوڙو ساجن جي خاص فرمائش. تنهنجي حسن سندي مون حفاظت ڪيم. ٿي پهريدار پي پهرو ڏنم بد نظر کان توکي بچائي رکيم پنهنجي ساهه ۾ توکي سمائي وڏي مون غلطي ڪئي وڏي مون غلطي ڪئي توکي تتر وانگر تي پالي توکي خون جگر جو پياري وڏي مون غلطي ڪئي وڏي مون غلطي ڪئي. حافظ مان ڪي ڪي انگل اهڙا هوندا آهن جيڪي مڃڻ جهڙا به نه هوندا آهن پر عاشق عرض ڪيو اهي به مڃياسين. اڻ ڍنگاڻا گار سڄڻ تنهنجا پورا ڪيم منهنجا مور مکڻ. اڻ ڍنگاڻا گار سڄڻ تنهنجا پورا ڪيم منهنجا مور مکڻ. ٿي چريو مڃي مان تنهنجو چوڻ ٿي چريو مڃي مان تنهنجو چوڻ پنهنجو سڀ ڪجهه الڻ لٽائي وڏي مون غلطي ڪئي وڏي مون غلطي ڪئي توکي تتر وانگر ٿا تي پالي توکي خون جگر جو پياري وڏي مون غلطي ڪئي وڏي مون. وڏي مون غلطي ڪئي، وڏي مون غلطي ڪئي. سائين ڀاء اشرف جو حڪم ٿيو آهي جبائي ۽ قمبراڻي ٻئي پاڻ ۾ سٺا شاعر آهن.